بسم اللہ الرحمن الرحیم۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہم انی اعوذ بک من الہم والحزن والعجز والکسل والبخل والجبن۔ اللہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائنگائیں کہ یا اللہ، من پناہ لوٹاں چہ گما، چہ پریشانیا، چہ عاجزیا و چہ سستیا و چہ بخیلیا و چہ بے دلیا، بزدلیا۔ اے حدیث تہا اللہ نبی صلی اللہ علیہ وسلم لہتیں چیزاں چہ پناہ لوٹگائیں۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ اللہ اے چیزاں چہ پناہ لوٹگائیں تو بزاں کہ اے چیز شہمین و جوانیں چیز نہ اَں۔ تو ما صرف مرچی اے حدیث تہا کسل ءَ زوریں، سستی ءَ زوریں و ہمشی سرا گپ کنیں کہ سستی ءِ جند چیے و سستی ءِ اسباب چیاں و سستی ءِ تہا و عاجزی ءِ تہا پرک چییں و قرآن و حدیث ءِ تہا آہی ءِ مذمت چنچو جاگہ اتکا، کجا اتکا، چون اتکا و ہرچی کہ اقسام سستی ہستاں، کجاماں، کجام اسباباں و اسبابی چیاں و آہی ءِ علاج چییں۔ سستی ءِ علاج ءَ آخرا بیان کنیں۔ اول سر ما بزانیں کہ سستی ءِ جند چیے۔ سستی معروفیں، ہر مردمے زان سرپدیں۔ وہدے کہ مردم چیزانی نیمگا، عملانی نیمگا، کارانی نیمگا نروت انت و نکنتش، تو ما آہی ءَ سست گوشیں۔ سستی ءِ مفہوم ہمشیں کہ مردم ارادہ نداری، آہی ءَ قدرت ہست، یعنی طاقتی ہا، کنگ ءِ طاقتی ہا، بلے ارادہ ای نے، نکن۔ یکے ءَ گوشاں عجز، یکے ءَ گوشاں کسل۔ اشانی تہا فرق ہمشیں کہ عاجزیں مردم آہی ءَ ارادہ ہا کنگ ءِ، بلے آ طاقت نداری، قوت نداری۔ سستیں مردم ہماہیں کہ آہی ءَ ارادہ ءِ جند نے، آ ہچ نسوری۔ اے دوئیں نزیکاں، ودما وتا دور نہاں۔ وہدے کہ ما قرآن ءِ نیمگا کائیں، اللہ رب العالمین قرآن ءِ تہا ہما مردم کہ سستاں تو آہانی بابت اللہ رب العالمین گوشیت، وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ، وہدے کہ اے پہ نمازا چست باں پاد کایاں، اے سست سستا پاد کایاں۔ تو سستی منافقانی یک نشانی و علامتے۔ و ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم پناہ لوٹگائیں، ہنچو کہ مس پیسرا حدیث وانت، اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشگائیں، یا اللہ، من چہ سستیا پناہ لوٹاں۔ و دگہ حدیثے ہستیں کہ المؤمن القوی خیر من المؤمن الضعیف، کہ مومنیں مردم کہ آ جوانتریں، یعنی قوت داری، طاقت داری، سست نہیں، آ چہ ضعیفیں، کمزوریں، سستیں مومنےگا چہ بہتر و شرتریں۔ نوں ما کائیں سستی ءِ اقسام و انواع چیاں؟ چہ اولی قسماں یک قسمے ہمشیں کہ مردم ءِ عقل سست بی۔ مردم ءِ عقل کہ سست بی، آ تفکر نہ کن، فکر نہ کن، تدبر نہ کن۔ و اللہ رب العالمین ءِ داتگیں عقل ءَ کار نہ بندی، تو بزان کہ اشی ءِ عقل سستیں۔ لہتیں انچیں مردم ہست کہ آ ہچ نہ سوچاں، آ ہچ فکر نہ کناں، آ ہچ گور نہ کناں، ہچ چیزے زانگ ءِ و پہمگ ءِ جد و جہد ءَ نہ کناں۔ تو مردم زان کہ اے وتی عقل ءَ کار نہ گرگائیں، بزاں یک قسمے ہمشیں کہ آئی ءِ عقل سستیں، عقل ءِ تہا سستی کنگ۔ و دومی وتی نفسی، آئی ءِ نفس سستیں، یعنی آ دوست نداری، آئی ءَ رغبت و شوق نے کارے کنگ ءِ۔ تو بزان کہ آئی ءِ نفس سستیں، اے دومی قسمیں۔ و سیمی قسم آئی ءِ بدن کہ آ طاعتانی تہا، عباداتانی تہا، شریں و جوانیں چیزانی تہا آ وتی بدن ءَ کار نگی، یعنی ہر ٹیم ءَ پشتا کپتا۔ تو چدا چہ معلوم بو کہ اے ہرچی کہ انواع ہستتاں سستی ءِ، اے سستی ہما موت نزیک ءَ مردم ءَ بارت دور داں۔ ہنچو کہ وہدے مردم عقل ءَ کار نگی، وہدے کہ مردم نفس ءَ کار نگی، بدن ءَ کار نگی، اے درستاں سستی ءِ تہا دور داں، تو بزاں ہما موت ءِ نزیک ءَ شتگ و سریں، یعنی آہی ءِ انسانیت ہرچی کہ ہستاں، تو آ درستیں آہی یلہ کتگاں۔ تو سبب چی ایں؟ اے سستی چون جوڑ بی؟ مردم پرچہ سست بی؟ وجہ چی ایں؟ سبب چی ایں؟ اسباب سستی ءِ بازیں ہستاں، چہ اولی سبباں چہ یکے ہمش کہ نفاق ایں۔ وہدے کہ مردم ءِ دل ءِ تہا نفاق جاگہ کن، یعنی دینی و شرعی ہرچی کہ واجبات ہستاں، تو ہرچی کہ شریں و جوانیں عمل ہستاں، آہانی تہا سستی کن و آہی ءِ نیت ءِ تہا صالحیں چیز ہچ نے و آہی ءِ نیت عبادات و طاعت ءِ نیمگا ہچ نیتیں و آہی ءِ دل ءِ تہا ریا ءَ و آہی ءِ پیش دارگ ءِ باز کوشش کن کہ مردم من بگندنت و بس۔ یعنی آہی ءِ وہدے کہ اے سوچ و فکر بو، گڑا آ اشیں کہ بزاں نفاق ءِ شکاریں۔ نفاق ہمشیں کہ آہی ءِ ظاہر و باطن یک وڑ مباں۔ مردمانی دیما الگیں، واجہ ہدائی دیما الگیں۔ تو وہدے کہ مردم ریا ءَ دور کاں، گڑا بزاں نفاق آہی ءِ تہا جاگہ کاں۔ وہدے کہ نفاق آہی ءِ تہا جاگہ کاں، گڑا سستی آہی ءِ تہا جاگہ کاں۔ اولی سبب نفاق ایں کہ مردم ءَ سست کاں۔ و دومی، راحت ءِ حب و واہگ ایں۔ تو ہر مردمے کہ وہدے لوٹی من زیادہ چہ زیادہ آرام و راحت ءِ تہا بباں، تو آ عموماً سست بی۔ یعنی آ ہچ نہ کن۔ آہی ارادہ نیت ہمش کہ من ہر وہدا پہ آرام بباں، من ہر وہدا پہ راحت بباں۔ آ ہچ نہ سری۔ وہدے کہ زیادہ آرام پسند بو، گڑا سست بی۔ و سیمی سبب کہ ہستیں سستی ءِ آ فارغ بوگیں۔ یعنی ہر وہدا فارغیں۔ لہتیں جاگہ مردم کہ پارگ بی، آ فارغ بوگ آہی واسطہ نعمتے، پرچہ کہ آ ہمے پارگیں وہدا یک شہمیں و جوانیں کارے کن۔ بلے ہر وہدا مردم پارگ بو، ہر وہدا پارگ نشتا، ہمے گوشی کہ منی ٹیم ہچ پاس نہ بی۔ تو اے وڑیں مردم کہ آ گوشاں ٹیم میں پاس نہ بی، تو بزاں کہ سستی آہانی تہا جاگہ کتا۔ ابن مسعود رضی اللہ عنہ گوشی کہ من سک باز بد براں ہما مردما پارگیا گنداں کہ نہ دنیائی کارے کنگائیں و نہ آخرتی کارے کنگائیں۔ تو ہر مردمے نہ دینی کارے کن، نہ دنیائی کارے کن، ہنچو نشتا تو آ سست بی۔ سیمی نشانی و سبب کہ ہستیں آ پارگ بوگیں۔ و ہمے وڑا زیادہ چہ زیادہ ایشاں چہ ورگ و نوشگ۔ اے چارمی سبب انت کہ مردم ءَ سست کن، یعنی اسراف کنگ، حد ءَ چہ گیش طعام و شراب ءِ تہا، یعنی ورگ و نوشگ ءِ تہا، آئی ءَ عدل و انصاف نے۔ و ہمے وڑا پنچمی نشانی زیادہ چہ زیادہ، گیشاں چہ گیش وپسگ۔ باز وپسگ مردم ءِ دل ءَ کشی و آئی ءِ بدن ءَ سست کن و وہد ءَ زوال کن و غفلت ءَ و سستی ءَ جاگہ داں۔ یعنی مردم وہدے کہ باز بوپسی، گیشاں چہ گیش روچ ءَ شپ ءَ واب ایں، گڑا آئی ءِ تہا سستی جاگہ کن۔ و ہمے وڑا ہما مردم کہ سستیں مردماں، آہانی صحبت اختیار کنگ و آہانی ہمراہ بوگا مردم سست بی۔ ہر وہدا مردم کہ سستیں مردمانی ہمراہ بو، آ سست بی۔ و ہمے وڑا ہنچیں وہم و گمان و خیال دروگیں آ وتی ذہن ءِ تہا جاگہ بداں۔ آ صرف ماضی ءَ یاد بکاں، وتی آبا و اجداد، پیر و کماش و ہرچی کہ بوتگاں، گوستگاں، آہاں ہرچی کہ عمل کتا، ہرچی کہ کار کتا، آہانی تذکرہ ءَ بکن تو منندی کہ مئے پت و پیرکاں اش و اے وڑ کتا و صرف اور صرف ہماہانی یادا منندی تو ہماہانی گپا بجن، تو ہماہاں یاد بکن، وت ہچ مکن، تو بزاں کہ آ سستیں۔ و آ سست ہم بی، یک سستی ءِ علامت و نشانی ہمشن کہ آئی ءِ ہرچ کہ اوہام ہستاں، ہرچی کہ وہم و گمان ہستیں، سوچ کہ ہستیں، آہی دروگیں وہم و گمان و سوچاں، تو اے بزاں کہ اے یک سستی ءِ نشانی و علامتے۔ و ہمے وڑا آخری چیز کہ، آخری سبب کہ ہستیں سستی ءِ، آ سوسائٹی ءِ، معاشرہ ءِ خرابی ایں۔ وہدے کہ مردم ءِ معاشرہ انچیں معاشرہ ای بو کہ آہی ءِ تہا انسان ءِ ہما تاثیر کہ ہستاں، استعداد ءِ تہا نہاں، کوشش ءِ تہا نہاں، فکر ءِ تہا نہاں، آ معاشرہ ءِ تہا مردم وتی نفس و بدن و عقلاں کار گرگا نہاں، و ہنچیں پارگیں، ہنچیں سماجے، ہنچیں معاشرے، ماحولے کہ اودا ہمت نے، اودا کوشش نے، اودا جد و جہد نے، آ معاشرہ ءِ تہا سستی ایں، عاجزی و انکساری ایں، ہنچو مردم یلہ آں، ہنچو ویل آں، ہنچو خرابیں معاشرہ جوڑ بوتگ کہ مردم اودا ہچ وڑا جد و جہد و کوشش کنگا نہاں۔ تو اے وڑیں معاشرہ ہوں مردما اثر انداز کن، مردم متاثر کن و مردم سست بی۔ اے اسبابانی اشکنگا چہ پد نوں آ کجام چیز انت کہ ما سستی ءِ علاج ءَ کت بکنیں؟ علاج ما چون کت کنیں؟ اے سستی ءِ علاج چی ایں؟ کجام وڑا ما، کجام کارا ما بکنیں تاکہ اے سستی ختم بہ بی؟ سستی ءِ ختم بوگ ءِ واسطہ اولی سبب کہ، اولی چیز کہ ہستیں کہ ضروری ایں، آ ایمان ایں، حقیقی ایمان۔ کہ اللہ رب العالمین فرمانی، الذین آمنوا وعملوا الصالحات، ہما مردم کہ ایمان کاراں، یقین اش ہا، وعملوا الصالحات، ءُ جوانیں کار کناں، شریں کار کناں، نیکیں کار کناں۔ تو ہر مردم ءِ دل ءِ تہا ایمان ءَ جاگہ کو، آئی ءِ تہا شری و جوانی و عمل صالحیں جاگہ کن۔ وہدے کہ صالحیں و جوانیں کار آئی ءِ تہا جاگہ کاں و سستی چونائی ءَ ختم بی۔ اولی علاج کہ ہستیں سستی ءِ ایمان ایں۔ دومی چیز کہ ہستیں آئی ءِ ہمت ءِ مزن بوگ ایں۔ ہر وہدا، ہر ٹیم با مردم وتی ہمت ءَ مزن بکن، وتی کوشش ءَ، جد و جہد ءَ جاری بکن۔ او سیمی چیز کہ ہستیں، مردم وتی عاقبت، ہما مردماں بچاری کہ آہانی عاقبت شریں، آہانی مستقبل شریں، و آہاں جوانیں کارش کتا، شریں کارش کتا، و ہما مردماں ہم بچاری کہ آ معاشرہ ءِ تہا سست بوتگاں، معاشرہ ءِ تہا آہاں سستی اختیار کتا، ہچ نہ سرتگاں، ہچ جد و جہد و کوشش نہ کتا۔ تو مردم وہدے کہ دوئینانی تہا ہما عدل و انصاف ءِ گوما چاری، ہما مردمان چاری کہ آہاں شریں و جوانیں کار کتا، آہانی مستقبل چونیں، و ہما مردماں کہ سستی اختیار کتگ و ہچ اش نہ کتا، آہانی مستقبل چونیں۔ تو دوئینانی وہدے کہ ہما، چی گوشاں، متوازن کہ کاں، عدل و انصاف کہ کاں، آہانی درمیان ءَ سوچ و فکر کہ کاں، گڑا ہمے سمجھی، ہمے سرپد بی، ہمے زان کہ واقعی آہاں کہ سستی یلہ کتا، آ شر بوتگاں، و آہاں کہ سستی زرتا، آہانی نتیجہ خراب در اتکا۔ اے یک علاجے سستیں مردمانی واسطہ۔ ہر ٹیم با ہمت والا مردمانا بچاری۔ او دگہ چیزے کہ آ سستی ءِ علاج ءَ کن، آ پارگیں وہد ءَ شریں جاگہاں خرچ کنگ۔ وہدے کہ مردم فارغ بو، گڑا آ وتی ہمے فارغیں وہدا شر استعمال بکن۔ و دگہ علاجے کہ ہستیں، آ ہنچو کہ گوستگیں مردم بوتگاں، ہما مجتہدین بوتگاں، ہما کہ آہانی جد و جہد ایریں، تاریخ ءِ تہا نبشتہ ایں، ہما ہم بچاری، آہانی سیرت ءَ بوانی۔ ہما مردم کہ آہاں دنیا ءِ تہا بلاہ بلاہیں کار انجام داتا، بلاہ بلاہیں جد جہد کوشش کتا و بلاہ بلاہیں نام آں، تو آہاں اے نام چو وسرا نہ کٹتگاں و آہاں اے بلاہیں نتیجہ کہ ہستاں رستگاں، اے نتیجہ رستگاں، آہاں اے نتیجہانی سرا کہ مرچی ءَ فائدہ، مرچی کہ رستگاں، اے منزلت و اے شرف و اے عزت و اے مقام و اے مرتبہ کہ مرچی آہانا رستہ معاشرہ ءِ تہا، اے ہنچو پہ آرامی، ہنچو پہ راحت، ہنچو پہ سستی نہ رستا، بلکہ اشاں بلاہیں جد و جہد و بلاہیں کوششے کتا، ہنچو کہ سلفانی قول، لا ینال العلم براحة الجسد۔ اے علم کہ ہستیں، اے تعلیم ہستیں، اے جسد ءِ جسم ءِ راحت و آرام ءِ گوما نہ رسی۔ و ہر مردم کہ جسما راحت دیگ لوٹی، گڑا آہی تہا راحت نیتیں۔ یعنی ہر مردم کہ راحتا بزوری، راحت آئیگا چہ پیسر راحت توکا، آرام توکا سر بوت نہ کن۔ راحت و آرامانی سرا سر بوگ واسطہ راحت و آرامانی قربانی دیگ لوٹی۔ وہدے کہ مردم راحت و آرامانی قربانی داں، و آہاں یلا کن راحتا و آراما، وتی جسما صعوبتانی تہا، مشکلاتانی تہا دور داں، گڑا آہانی ثمرہ گندی۔ سستیا وہدے کہ مردم یلا کن، تو اے لہتیں علاج تاں سستی ءِ، وہدے کہ ما اے چیزانی زوریں و وتی اہداپاں، وتی مقاصداں بلند و بالا کنیں و شہمین و جوانیں ہدپے داریں، وہدے کہ مئے ہدپ دورین و نزدیکیں ہدپ ہرچی کہ ہستاں جوانین و شرین باں، تو ما لازم سستیا یلا دیں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا چہ سستیا نجات بدی۔